کر گھدی ہے۔ ہݨ اوزار دھوندے پیوں، اوزار دھو تے ولا گھر۔ اوزار دھوندے پئے ٹائم نال؟ جی ہاں سئیں، ٹائم نال چھٹی کریندے پیوں۔ ول سویرے انشاءاللہ ملاقات تھیسے۔ استاد اقبال آئے ٻیٹھے، انہاں نال ہی حال احوال کریسوں۔ تے اڄ انہاں کوں الواوݨا ہے اساں، اے کیویں الواوݨا ہے؟ اے بس اڄ معجزہ ہوسے اگر اے اللہ آپ سمجھے دا۔ اڄ تاں ایویں لڳدا کہ جیویں کوئی گھروں کٹ کے کڈھے نے، میکوں شک تاں ایویں پوندا۔ لڳدا ایویں آمدے ساکوں جیڑھے آ تے پئے ڳیا کہ میں ہی تے میں ہوں۔ اڄ ایکوں الوا تے اساں چھوڑݨا ہے تے انشاءاللہ ضرور الیسے۔ اچھا۔ استاد جی، شروع کرو اپݨا۔ ہاں بھائی۔ ہاں اقبال میاں، اڄ تیکوں کٹ تے کونے بھڄا، سدھی سدھی ݙساویں۔ لیکن میں اپݨی خوشی کنوں آیا، میں کہیں کٹ تے کہیں بھیڄݨا۔ متاں بابے ماریا ہووے بھئی ونڄ۔ او بابے بوبے کجھ کائنی آکھیا سئیں۔ ہاں۔ جی ہاں۔ اچھا، کم کیڑھا کیتے وے؟ سئیں آئے تے ݙیکھو ہک دروازہ دھار لئیے سئیں۔ ہاں۔ جی ہاں۔ تساں کیا کیتے سویر دا استاد جی؟ اساں تاں ٻاہروں ہی کم کیتے، واش روم ہی پورا کیتے، سیڑھی تلے پورا کیتے۔ اچھا۔ ٻیا گھر والے سارے ٹھیک ہن نا؟ سب ٹھیک ٹھاک ہن۔ ہاں۔ ہک ساݙا بھتریجا جانی کھڑے ݙیکھو۔ اے ݙیکھو۔ اے ہݨ آکھسی، چینل تے نہ آکھسی۔ ہاں بھائی۔ ݙسو۔ لائک کرو، شیئر کرو ساݙے چینل کوں۔ اچھا جی۔ اے سئیں ساݙے نور خان پٹھان، اے ٻہوں اچھا کم کریندے ہن ماشاءاللہ۔ کہ اے ساݙے کول وی کم کریندے رہ ویندے ہن تے بھائی دا وی کافی کم کیتے نے۔ اللہ تعالیٰ انہیں کوں زندگی ݙیوے بھئی اے اچھا کم کریندے ہن ٻہوں۔ تے باقی تساں ݙسیسو ایندے بارے وچ۔ باقی اے ساݙا بہت اچھا دوست ہے، ساݙے کول بڑے عرصے توں کم کریندے، ماشاءاللہ کافی عرصے توں کریندے۔ جی، جی، بھئی ہمت والا تے نیت والا بندہ ہے۔ ہاں، شکر الحمدللہ۔ باقی کم کریندے نانے ٻیلے نال۔ جی، جی۔ کسے نہ کسے دا ٻیڑا دھوسے۔ جی، جی، بھئی۔ تے اے کم کوں چھک تے رکھیندے، ماشاءاللہ، اللہ تعالیٰ ایکوں صحت ݙیوے۔ اللہ پاک ایندی زندگی کرے، کیونکہ ساݙے وی بندہ بہت محنتی ہے، بہت محنتی۔ ساݙے وی بڑا عرصہ میݙے کول کم کیتے نے۔ جی، جی۔ تے اللہ پاک ان کی صحت ݙیوے ایکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج کام کردے ہاں، اللہ تعالیٰ کے نام سے شروع کرتا ہوں۔ جو کام کرتا ہوں بڑی محنت سے اور شفقت سے۔ جو مستری اپنے محبت سے کام نہیں کرتا، وہ انشاءاللہ کامیابی سے کرتا ہے۔ اللہ پاک ہر مسلمان کو رزق حلال فرمائے۔ آمین۔ اور ہر مستری کو اور مالک مکان کو انشاءاللہ کامیابی عطا فرمائے، جو مکان بنائے، انشاءاللہ مستریوں کو اور حقوق العباد کو انشاءاللہ ہر مسلمان کو عطا فرمائے۔ اور جو مستری کام کرنے کی صلاحیت رکھتے ہیں، وہ کامیابی عطا فرماتے ہیں۔ سبحان اللہ۔ سبحان اللہ سئیں، سبحان اللہ۔ اے ساݙے نور خان پٹھان ہن سئیں۔ اے ماشاءاللہ سئیں بہت محنتی اور جتنے بھی اتھاں کنے کم کرݨ والے ہن، سارے توں اچھا کم کرݨ والے ہن، کیونکہ اساں ساݙے کول جاندار بندہ ہے بالکل۔ ساݙے کول ݙو چار کم ایہہ جان پھسے ہوئے کہ اساں انہاں کوں گھن ویندے ہاسے۔ ماشاءاللہ بھئی صحیح کم کریندے ہن۔ اللہ پاک ان دی زندگی کرے۔ اللہ پاک ایکوں رزق حلال وچ برکت پاوے، آمین۔ السلام علیکم بھائی جان، اے اپݨے نادر بھائی ہن، اے مستری ہن، ماشاءاللہ لاہور پاکستان دے کونے کونے اچ کم کریندے رہ ڳئے۔ انہاں نے اپݨا یوٹیوب چینل بݨائے، انہاں کوں سبسکرائب کرو تے انہاں کوں سئیں چینل دا ناں، انہاں کوں چینل دا ناں کونی ݙسیا، ساݙا چینل دا ناں ہے نادر عباس ورکر ولاگ۔ ایکوں لائک کرو، شیئر کرو، اے ساݙے بھائی ہن۔ مہربانی کرو سئیں، لائک کرو۔ تے اساݙے دوست ہن، بھائی ہن، بچپن دے دوست وی ہن، تے انہاں کوں سبسکرائب کرو تے لائک کرو۔ مہربانی سئیں، مہربانی سئیں۔ باقی گزارش ہے کہ ساݙے چینل کوں لائک کیتا کرو، شیئر کیتا کرو، سبسکرائب کرو۔ باقی اڳلی ویڈیو تک اللہ حافظ۔